درياء تي جيڪي ڊيم ٺاهيا وڃن پيا، ڪئنال ٺاهيا وڃن پيا، انهن ڊيمن خلاف، انهن ڪئنالن خلاف سنڌو سڀيتا، سنڌو درياء جي ڪنارن تي گڏ ٿي احتجاج ڪيو وڃي. سڄي سنڌ سنڌو درياء جي ڪنارن تي آهي ۽ اها گهر ڪري رهي آهي ته سنڌو درياء تي ڪنهن به قسم جو غير قانوني ۽ ناجائز ڪئنال ڪنهن به صورت ۾ سنڌ جي 4 ڪروڙ ماڻهن کي، اديبن، دانشورن، صحافين کي قبول ناهي. مٽي منهنجي ماء، ڌرتي منهنجي ماء. جسقم جي پليٽ فارم تان جسقم چيئرمين سرحان خان قريشي جي سڏ کي لبيڪ ڪندي اڄ پنهنجي سنڌوء جي وارثي ڪرڻ المنظر ڄامشورو سنڌو درياء تي پهتا آهيون. اڄ جيئي سنڌ قومي محاذ جي چيئرمين محترم سنان خان قريشي جو سڏ آهي ته سنڌو درياء تي جيڪي ڊيم ٺاهيا وڃن پيا، ڪئنال ٺاهيا وڃن پيا، انهن ڊيمن خلاف، انهن ڪئنالن خلاف سنڌو سڀيتا، سنڌو درياء جي ڪنارن تي گڏ ٿي احتجاج ڪيو وڃي. ان سلسلي ۾ اڄ سڄي سنڌ جي اندر سنڌو درياء جي ڪنارن ڪپن تي احتجاج ڪيو پيو وڃي ۽ اها گهر ڪئي پئي وڃي ته سنڌو درياء سنڌ جي سڀيتا آهي، سنڌ جي تهذيب آهي، ان جي مٿان ڪو به ڊيم، ڪئنال قبول ناهي. ۽ جيئي سنڌ قومي محاذ جا ڪارڪن ڄامشورو المنظر تي به جيڪا گلن جا جيڪا گلن جون پتيون کڻي سنڌو درياء کي ارپڻ آيا آهن، سنڌو درياء جي سلامي ڀرڻ آيا آهن ۽ سنڌو درياء سان اهو وچن ڪرڻ آيا آهن ته تنهنجي لهرن کي قائم دائم رکڻ لاء جيئي سنڌ قومي محاذ جا ڪارڪن، سنڌ جا عاشق، سنڌ جا متوالا جدوجهد ڪندا رهندا ۽ اهو وچن ڪرڻ آيا آهيون ته جيسيتائين هي لهرون جيڪا سو سنڌو درياء ۾ قائم نه ٿينديون تيستائين جدوجهد جاري رهندي. اڄ سڄي سنڌ جي اندر قومي ڪارڪن، جيئي سنڌ قومي محاذ جا ڪارڪن پنهنجي هن سنڌو سڀيتا جي ڪنارن تي موجود آهن ۽ سنڌو ديس جا جيڪا سو نعرا هڻي رهيا آهن ۽ پنهنجي هن درياء جا نعرا هڻي رهيا آهن ۽ درياء سان اهو وچن ڪري رهيا آهن ته جيسيتائين تنهنجي لهرن ۾ لرزش هوندي اوسيتائين اسان کي پنهنجي جيڪا گهرن ۾ ويهڻ جيڪا سو ناممڪن آهي، تنهن ڪري جدوجهد ڪندا رهنداسين پنهنجي درياء خاطر، پنهنجي سنڌ خاطر، پنهنجي ماڻهن خاطر. سنڌ جي اندر جيڪي مذهبي انتها پسندي وڌي وئي آهي، جنونت، دهشت، وحشت وڌي وئي آهي، ان وحشت، دهشت خلاف جيئي سنڌ قومي محاذ جا ڪارڪن پنهنجي اڄ هن سنڌو سڀيتا جي ڪنارن تي بيهي اهو وچن ڪري رهيا آهن ته سنڌ جي اندر ڪنهن به قسم جي دهشتگردي، ڪنهن به قسم جي جيڪو آهي سو مار ڌاڙ قبول ناهي ۽ سنڌو درياء جي مٿان ڪو به ڪئنال ۽ ڊيم قبول ناهي. سڄي سنڌ سنڌو درياء جي ڪنارن تي آهي ۽ اها گهر ڪري رهي آهي ته سنڌو درياء تي ڪنهن به قسم جو غير قانوني ۽ ناجائز ڪئنال ڪنهن به صورت ۾ سنڌ جي 4 ڪروڙ ماڻهن کي، اديبن، دانشورن، صحافين کي قبول ناهي. اڄ اسان گهر ٿا ڪيون ته اسان جي سنڌو تي جيڪو ڌاڙو آهي فلفور اهي جيڪي منصوبا آهن يا ارسا قانون ارسا آئين ۾ جيڪا ترميم ڪئي ٿي وڃي اها رد ڪئي وڃي نه ته عنقريب سنڌ کي گڏ ڪري وڏو احتجاج جو سڏ ايندو. سنڌ جي اندر هٿرادو پاڻي جي کوٽ. جسقم محترم سنان خان قريشي جسقم چيئرمين محترم سنان خان قريشي جي سڏ تي هي جيڪو قافلو جمع ٿيو آهي ان جو مقصد اهو آهي ته اسين هي جيڪي سنڌو درياء جي مٿان هٿرادو ڪينال ٺهيا پيا وڃن انهن جي مخالفت ٿا ڪيون ۽ اهو ئي نعرو آهي ته هي هٿرادو ڪينال نامنظور نامنظور سنڌو درياء جا وهڪرا وسيع ڪيا وڃن الائي ڪيترا لک ايڪڙ زمين جيڪا آهي سو غير حاضر پئي آهي. ۽ وري اهي جيڪي هڪڙا خوني منصوبا آهن ته سنڌ سرڪار ۽ پنجاب جي هنن نامراد منصوبن تي لعنت ٿا وجهون ۽ هنن کي سدائين نامنظور ٿا چئون. جسقم چيئرمين جي حڪم تي اڄ سنڌو درياء تي لبي مهراڻ سنڌو درياء تي اڄ اسان احتجاج ڪيو آهي سياسي سماجي قومپرست اڳواڻن جيڪي سنڌو درياء تي 6 ڊيم ٿا ٺاهن انهن کي مڪمل اسان رد ڪري چڪا آهيون چيئرمين صاحب جي حڪم تي اسان اڄ احتجاج ڪيو آهي. سنڌو درياء تي سڀئي ڊيم ٺاهڻ نامنظور، اسان سنڌي قوم سنڌو درياء تي ناجائزي طور پنجاب طرفان جيڪا ڪئنال ۽ ڊيم ٺاهڻ جي ڀرپور مذمت ڪيون ٿا. اڄ انهي سلسلي ۾ پوري سنڌ ۾ سموري سنڌ ۾ احتجاج ڪيا پيا وڃن. ان سلسلي ۾ اسان به اڄ جسقم جي پليٽ فارم تان جسقم چيئرمين سنان خان قريشي جي سڏ کي لبيڪ ڪندي اڄ پنهنجي سنڌوء جي وارثي ڪرڻ المنظر ڄامشورو سنڌو درياء تي پهتا آهيون ۽ پنهنجي ڌرتيء جي ۽ پنهنجي درياهن جي وارثي ڪرڻ اسين ڄاڻون ٿا. سنڌوء تي سمورا ڊيم نامنظور نامنظور. مٽي منهنجي ماء، ڌرتي منهنجي ماء، سنڌڙي منهنجي ماء، او ٿڃ سنڌو درياء. ۽ ٿڃ سنڌو درياء، مٽي منهنجي ماء، سنڌڙي منهنجي ماء. او ٽم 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 ڏيئڙو مٽي. ها مرلي ۽ جوڳيئڙو مٽي، هر ڪو آ پانڌيئڙو مٽي، هر ڪو آ پانڌيئڙو مٽي، وقت سهانو يار يگانو، سارو رنگ رچاء، سنڌڙي منهنجي ماء، او ٿڃ سنڌو درياء، سنڌڙي منهنجي ماء.